اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ گائز، تساں میرا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر۔ اج نا ولاگ منگلا ڈیم کنارے جیہڑے شکاری آئے نے، انہاں نا انٹرویو گھنساں، انہاں نا گپ شپ لاساں تے تکساں وی مچھی پوڑی ہے یا کونی۔ اج دے دیہاڑا ویسے بڑا مطلب ہے مچھی آلا، کیونکہ اج موسم بھی بڑا ٹھیک ہے، جھڑ شڑ پے آ تے بڑا ٹھڈا، تے مچھی نا انشاءاللہ چانس جو ہے نا پوڑسن۔ شکاری بے شمار آئے ہوئے نے، کوئی منگلا تھوں آئے ہوئے نے، کوئی جہلموں تھوں آئے ہوئے نے۔ اے اڈے لانچے نے کوئی سیر سپاٹا کرنے نے۔ تے لہذا جناب ہے نکے نال بھی تھوڑا جہا گپ شپ ہوئی ہے۔ تے باقی جناب آؤ تساں دسنے آں نظارہ مچھی نا، مچھی کس طرح پونے نے، کس طرح کس طرح شکاری آئے ہوئے نے، کتنے کتنے دوروں آئے ہوئے لوگ۔ بڑا شوق ہے لوکاں کی شکار کرنے نا، اور بڑا پیسہ خرچ کری کے، بڑا ٹائم ضائع کری کے اچھنے، انجوائمنٹ کرنے نے، شکار کرنے نے۔ آؤ پھر تکنے آں۔ آ لو جی، مچھی کور پوڑی ہے نکیاں، ماشاءاللہ جی، سپل مچھی، ماشاءاللہ بہت کم پکھی پیا شکار جناب، بڑا چہل پہل شروع ہوئی گئی ہے تے اتھے تعداد بھی بہت زیادہ ہوئی گئی ہے جناب۔ شکاری آ گئے نے تے جناب اتھے بیٹھے ہوئے انجوائمنٹ کرنے نے۔ تے جناب عالی اے تکو نا شکار بڑا کامیاب ہے اتھے جناب، شکاری جناب مچھیاں شچھیاں پونے نے۔ ادھر بھی او مڑے گئے ہوئے نے، اللہ جانے انہاں پوڑی ہے یا نہیں، بہرحال انہاں تھوڑی تھوڑی کامیابی حاصل کیتی ہے، تھوڑی تھوڑی مچھی نی چال شروع ہوئی گئی ہے نے، پونے نے۔ تے میں فی الحال او اگلیاں شکاریاں کول جلنے آں، آؤ چلنے آں۔ آئے ہوئے نے شکار کرنے واسطے شوقیہ شکاری، انہاں نا کوئی انٹرویو شروع کرساں، انہاں نا گپ شپ لاساں بھائی مچھی پوڑی ہے یا کونی۔ آؤ پھر چلنے آں منگلا ڈیم کنارے۔ لو جی جناب، آ شکاری بڑے کثیر تعداد نال آئے ہوئے نے بچے، منگلا تھوں آئے، کوئی کدروں آیا، کوئی کدروں آیا۔ اے جناب شکار لگے ہوئے نے کرنے۔ تے جناب اج تکنے آں انہیں کوئی مچھی پوڑی ہے نے کونی۔ او جی جناب عالی، تکو نا جی، اے نکے آئے ہوئے نے اپنے ماشاءاللہ جی مچھیاں نا شکار کرنے واسطے، کنیاں لائیاں نے۔ تے فی الحال ماڑے خیال ہے کوئی مچھی کونی لگی نا۔ اچھا شوق ہے جناب، تے اگے پرے پانی ڈونگا، ذرا دھیان کرے۔ کیا خیال ہے؟ تے او جناب نا مچھی لگسی انشاءاللہ، ٹینشن نہ کرو، مچھی اتنی لگسی کہ تساں کی ٹریکٹر آننا پیسی لدی کے کھڑنے واسطے۔ کیا خیال ہے؟ چھو منتر کرانا تے جناب مچھی شر کری کے لگسی۔ سویرے ٹائم لاؤ ہل تے سویرے مچھی بہوں لگنی ہے۔ ہن پتہ ہے سورج اس پاسے ہوئی گیا نا، تپش ہوئی گئی، سویرے تپش کونی ہونی۔ تے مچھی اس منگلا ڈیم چ ساڑے اس اڈا لانچ نے نزدیک بہوں لگنی ہے۔ یا پھر او پر جتھا پروں پتہ ہے مڑے دو ڈبے سن، او جگہ تکی ہوئی ہے نا، اتھا جاؤ ہل نا۔ دور ہے۔ ہن کتنا دور ہے؟ تساں گھرے گئے جناب ڈور سٹاں تو ٹھیک نہیں ہے، اس نالے جلے پانی جاسی اس لے گھرے کول لے جائے۔ یا پرلے پاسے جتھے او کرکٹ نا گراؤنڈ ہے، اتھے جاؤ تو مڑو ٹھیک ہے۔ پر مچھی صحیح لگنی ہے، سنی سنائی ہے نا، مچھی ٹھیک لگنی ہے۔ چلو جی، لگا ہے تے لگا تے پھر ویڈیو بنانے آں، بنائی گنے مکی۔ چلو جی، ٹھیک ہے جناب۔ اے جناب شکاری آئے ہوئے نے، اے بھی جا مایوس نے، انہاں کی بھی کوئی لگی نہیں۔ اے اپنا کتھوں آئے ہو؟ کدوں؟ نہیں، نہیں، اسی تے نہیں۔ اے نہیں، تساں کتھوں آئے، کدھروں آئے نہیں پائی؟ اسی خود؟ ہاں۔ اسی تے سیون سٹار دے جناب۔ سیون سٹار کمپنی نے؟ ہائی کورٹ۔ ہاں، ہائی کورٹ تے لگی ہے سیون سٹار۔ او تے ساڑی روڈ بھی تے پکی کرو نا۔ وہی کردے ہیں۔ اس نے بھی ٹھیکہ یار، کیا مطلب ہے، مذاق بنایا۔ لو جی جناب، اے شکاری آئے ہوئے نے، اے جناب میرپوروں آئے ہوئے نے، تے بہرحال ڈوراں شوراں کولوں کافی نے، لیکن فی الحال مچھی نہیں لگی، تے انشاءاللہ لگسی۔ ہن ٹائم تھوڑا جہا، ظاہر ہے ٹائم تھوڑا جہا چاہینا ہونا شکارے واسطے، کوئی مچھی شچھی، کوئی مطلب ہے اتھے کوئی خوراک شراک سٹن، اس نی خوشبو اچھا ہے تے پھر مچھی لگسی۔ مچھی لگسی جی۔ ہن تہاڈی جناب بالکل سگاتی ہوسی۔ اے وی بھائی جناب مچھی شچھی ڈوراں شوراں لائیاں نے جناب، ٹینشن نہیں کرنی۔ ہاں جی محترم، کوئی نہیں لگی؟ فی الحال جی مایوس ہی نہیں، بہرحال اے لگسی۔ اے جناب تکو نے کنگری شنگریاں لان لگے نے۔ تے جناب عالی مچھی لگے ہی لگے۔ منگلا ڈیم نا تکو ویو جی، اے اڈا لانچ۔ اڈا لانچ نا ویو بہترین اور زبردست، کمال نظارہ جی۔ باقی شکاری بھی منڈے آئے نے، او ادھر گئے نے۔ اے بھائی ذرا چکنے۔ مولوی صاحب، کتھوں تو آئے ہو جی محترم؟ نہانے سے آئے ہو، مچھی پون آئے ہو؟ نہیں، نہیں، نہانے واسطے آئے۔ نہانے واسطے دھیان کرو، بالکل ہے نا، اتلے پانی جانا، ڈونگے پانی نہیں جانا، کہ تیراکی نی جاچ نہیں تے بڑا اتھا نقصان ہونا۔ پچھلے سال اے جوان، دو بچے جوان موئے سن، ڈبی گئے۔ تے احتیاط بڑی ضروری ہے، ٹھیک ہے؟ ہاں۔ سونے نہ لیا۔ لو جی، اے نکا اپنا ہی ہے۔ اے نکے اپنے نے جی، اپنے، اپنے۔ اے نکے جناب اپنے نے، بڑا شوق ہے مچھی نا جی۔ کوئی نہیں لگی جی، بچہ بھی کوئی نہیں لگا۔ اوہو، لگسی نا یار۔ چھوٹا پونک پونے ہو کہ گلوچ شلوچ؟ بچہ پورنے۔ او بچہ تھوڑا دور سٹو، کانا بنو۔ کانا بنو، اتھا سٹو، نہ پون دی گل کرے۔ کانا لوڑو، کانا۔ کانا بنو، کانا۔ اے تکو بچہ آئی گیا۔ او مچھی آ گئی، بلے، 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 مچھی کا بچہ آ گیا جی۔ چلو، اے لاسو کنڈی نال۔ اچھا، بچہ بالکل ایسا نیڑے لگنا ہے۔ ہاں۔ کاہ وچ۔ اے نکے نکے آ کے پھرنے ہونے۔ اے نہیں پتہ نہیں کیا آخنے نے، لڈو کے کیڑے۔ ضروری ہے جی۔ لو جی جناب، اے جوان آئے نے منگلا تھوں۔ ہیں؟ کتھے؟ تساں نہ تکاں؟ لو جی جناب، اے چھوٹے ٹھپرے پونا جوان۔ اے اس پانی نی مطلب ایتھے نالا جیا بنی گیا، پانی اتھے گیا۔ تے اے جناب چھوٹے ٹھپرے پوڑسی تے اے کنڈی نال لائی کے پھر بڑی مچھی پون ہوسی۔ لو جی، اے نکے پونے نے مچھیاں۔ پر احتیاط بڑی ضروری ہے کہ پانی بڑا ڈونگا اتھے۔ تے بس اے احتیاط ضروری ہے، باقی بے شک پوڑو، مچھیاں پوڑو جناب، انجوائمنٹ کرو۔ جناب ڈیم منگلا اپنا ہے، کھلی اجازت ہے گورنمنٹ کی طرفوں، کوئی رولا نہیں، لیکن ایک احتیاط بہت ضروری ہے۔ اج منگلا ڈیم جناب اساں سیر کیتی ہے۔ سنگاڑا جی، سنگاڑا، ماشاءاللہ۔ لو جی، سنگاڑا جناب لگ گیا جی، سنگاڑا۔ اے تھوڑا تھلے سٹ۔ لو جی جناب، ہلاں چلنا جی تکو سنگاڑا لگ گیا۔ ہاں ہاں، واہ، یہ جگہ ٹھیک ہے، اس نا مطلب ہے، ہیں؟ سنگاڑیاں لگسن۔ ادھر گھر نا سامنے پوڑے نہ سی۔ کتے کھاس۔ چوڑ لگی ہے نا۔ لو جی جناب، اے سپل پوڑی ہے نکے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ گلوچ۔ بڑی گل ہے جی، گلوچ پوڑی نے انشاءاللہ مچھی نا افتتاح ہوئی گیا، چال شروع ہوئی گیا تے انشاءاللہ کامیابی ہوسی جناب۔ تانوں مچھی لگسی جناب، ٹینشن نہیں کرنی، ٹھیک ہے؟